deegaanka Soomaalida ayaa u diyaar garoobay dagaal ay la galaan daraakirada taasi oo in dhawaalaba dagaal uu ka dhex socday inkastoo madaxweynaha dowlad deegaanka Soomaalida oo dalka dibadiisa ku maqan uu amray gafayde iyo waliba taliyaasha ciidamada in ay isu diyaariyaan guruf xoraadeed oo lagu qaadayo daraakirada waa farte waxaa kale oo jira dad ka soo jeeda gobolka City oo ku banaanbaxaya amaba ka hadlaya madaxweynaha dowlad deegaanka Soomaalida taasi oo loo arkay in aysan macquul ahayn maadaama aysan ku banaanbaxin Aadan Faarax oo ah ninka ugu sareeya xisbiga barwaaqa ee dalkaasi Ethiopia ka taliya iyo waliba madaxweynaha ku xigeenka Ibrahim Cismaan labadooda waa ku gudul istaagi doonaa khaladaadka gobolka City oo dayashaas ay ku dhaqmayaan sidoo kale waxaan ku daah qaadi doonaa diyaaradaha iyo waliba anigaadaa soo socodka dalka Masar iyo waliba Soomaaliya oo bilowday taasi oo argagax weyn ay ka qaaday dalka Ethiopia waliba habeenimo ayay dagaysaa ayaa la tilmaamay sida ay xariiqday aan ilaahay hay'adda dowladda ee dalka Soomaaliya waxa kale oo daawadayaal barnaamijkeena aad ku maqli doontaan Iskender Naiga oo soo hadlay kaasi oo sheegay in aan lagu sii nagaan doonin aradkiilo oo ameesha inta badan looga arribayo dalka Ethiopia tagreeb oo soo bandhigay xuduud ciidan inta ay dagaalka ku qaadi doonaan iyo waliba xaaladda waqooyiga dalkaasi Ethiopia oo aan deganay barnaamijka waxaa ila daran doorin doonaa alaana kafaalooda xaaladii ugu dambeeyay guud ahaan dalka Ethiopia iyo waliba dalka Soomaaliya saaxiibkay ninka inta badan kafaalooda aan ilaahay geeska Afrika gaar ahaan dalkaasi Ethiopia waa Dr. Shide soo dhawow Dr. Shide oo xaaladda Ethiopia de kulli waa iska qasan tahay hadii bay ku soo magul yahay waynu ka hadli doonaa xaaladda marka waxaynu ku horeynaynaa oo sidoo kale ku soo qaadan doonaa baarlamaankii oo kala qaybsan oo qaaraha madaxweynaha jamhuuriyadda federaalka Soomaaliya Xasan Sheekh uu la safan yahay qaarka kalada oo ay magaranaysaa ka soo horjeedaan ayadana waa ay jirtaa oo arrintaasina waa ay taagan tahay marka waxaynu ku bilaabaynaa deegaanka Soomaalida afarta waa nimankii danaakirada iyo waliba maxaa ku dhaca dowlad deegaanka Soomaalida oo Ruushka ballaaran ka socda aad iyo aad badan mahadsan tahay Colonel Faragodow madaxweynaha deegaanka Soomaalida Mustafa Maxamed Umar ayaa amar u dhistay taraska dowlad deegaanka Soomaalida ugu horeeyay ninka gafaydha la dhaho inay soo diyaariyaan duulaan culus oo afarta dib looga qabsanayo dhulkii ay bilihii ugu dambeeyay sanadkii ugu dambeeyay ba ay gacanta ku dhageen ee galbeedka City ama deegaanadii hore loogu dagaalamay jiray ee Soomaalida ee laga soo saaray afartuna ay sida weyn isku balaarisay in loo diyaar garoobo in dib loo xirayo madaxweynaha deegaanka Soomaalida Mustafa Maxamed Umar waqtigan uu dagaalka shaaciyay taliska ciidanka uu isku yeeray waxay ku soo beegmaysaa ba la yiri waqti la soo daayay Cabdi Ilaahay uu wali ku sugan yahay magaalada Addis Ababa ee caasimadda dalka Ethiopia gurigiisana uu ku sugan yahay halkaan ay dowladda Ethiopia kaga warqabto oo halkaasi ay ka socdaan shirar hoose oo asagii saaxiibadiisa iyo marta siyaasiyiin ee dalka Ethiopia ba ay halkaas ku booqanayaan kulamo ay ka socdaan ay ku soo boogmaysaa baliin madaxweynaha deegaanka Soomaaliya Mustafa Maxamed Umar waayay ugu dambeeyay safar dalka dibadiisa ayuu wareegayay sababo dalal badan ku soo maray sida Imaaraadka iyo marta Kenya iyo meelo badan oo kale soo marmaray haddana diyaarinaya colaad aad u ballaaran uu ku doonayo inuu xafarta ku qaado marka dadka galbeedka City oo arintaasi lagu wargeliyo la sheegay inuu duulaan bilaabanayo Soomaalidu ay qaadayso ee araha kala duwan ka dibtay dadku waxay dhahayn saacadan kulaylaha ah in colaad la qaado oo afar la weeraro meeshii la weeraray in maalin kasta ee maarta intu dhig ku daato oo dad badan ay ku leedahay hadana laga soo baxayo ee howlgalan taageerayna awlan waxay dhahayn howlgalada waan taageer jiray oo Mustafa Maxamed Umar taageer ballaaran ayaan u haynay dulkana inuu noo xoreenay oo daacad ka taan moodayna laakiin hadda waxay dhahayn dadka gobolkaasi ku nafwaa inta Mustafa yimid waxay dhahayn wax la xisaabi kara ma qubur hadda waxaa jira galbeedkaasi caanka leh qubur ogaaday ma la waa qubur waxaa lagu leeyahay adoonis hal marin qofka lagu aas qubur ogaaday ma loo bixiyay waxaa ka mid ah lagu leeyahay waa dagaalka ciidanka iyo booliska hal kulli aan jiray iyo hal goob lagu aasaa marka waxaa loo bixiyay qubur ogaaday dadku waxay dhahayn ma la qubur ogaaday ma yaan maraya halkaas aan maraya qubruuga waa meel jacli aan noqotay wey haa marka dadku su'aasha leeyahay waxa ku leeyeen wal qubruuga ee munaasib badan ayaa ayaga kala qubruuga ee munaasib badan haa ee Mustafa dagaal ma taay uu wasag u leeyahay ma aha inuu gool ka keenayo ma aha laakiin waa boors ku qaris bay leeyeen marka saraakiisha ee ma taay milishiyada ee gobolkaasi ku sugan iyo liyu boors yar halkaas ku sugan
يعني لو ورجلي ما هو عدهن دولا ما بلابنا يا نكبا جيجي دي بقول لها بتيجي كفايدها أو وايد مستقبل بس تشوفين وحوش يعني إنه صوت عبلا يعني ما أو ترى بدن من هتويدون أي أمر بحسي إني حال كاس يحول قلب الله على الوقعة عفرت إيو سومالنا من حوله وش يعني حدود كدين سومالنا نسوي عليه أيو شيء مركب مصطفى هو قال لي حدود دين نسوي عليه مصطفى هو قال لي وبرس وغرس مصطفى لا بس يصوت والدي كرا يا مصطفى جعل وقبل روسه بعد يزعل اليوم هرب يزعل عيدك اليوم بس وانت كأول بدن وعيدا شقيقها وعيدا أنا عبسين أود ولا يقان عفرت من اليوم بس وصار دجال خبي حجرتي أيا يزعل وين اليوم بس انت لك على الدري أما تفض بابي وبرس أه ولا وقص نظوته مية وحزعل أنا وحنا عبسين نت بابين عيدا يعني ما أرتاح شرقول أقول خلاص كسر وقبورها ونصيب بدنا يومين وح ماشى هسيكسر وصار مجر مصطفى وين لسه قبته وين دولت فضلك الجود عويه وأنا لينكاس اللوشي وعراض أو وضه مصطفى أيده كحوب بعدين قالها كل عن فرتنا سيدات بقول كلوات ماشي اللي جد لي مركا مصطفى يو يقاب كي هري وحكون باللعبي ما حماين لكن حدا أريد مودا إنه ما أرتي وحكي خلدين هين تعسرين وكل سحاء أيان رجعين لكن أخي أنت لا ياب كان أنا ما جرنا سبل هم كنا كجاه اللي عندونا يو هل أركا يي أضيال قبل كسيتي أودا شيء نك لو ما جعل شلو أو صوب نام بحاي وحيله طلع أي وح مجرنا يساي عنده فبحية مصطفى مصطفى أيام عجزتاي قرب عيسى وح بحية مصطفى مصطفى بحية طلع مصطفى وابوان وكاني مص يعني قرو الله إسلامه قرو الله إسلامه بروحان ربع حلك كل ويجد جيسنا يعني ور مصطفى إن أتكبنا بحران محق بعد قبل كسيتي مصطفى إن كوبنا بحان محق بعورت والسؤال ماشي تعالى مصطفى حق أمله إن أتكبنا بحران يجيك برا بحر مصطفى إن كوبنا بحان تطلب ويخلدين قبي أهم ويخلدين أنت ماشي تعالى وحوي ورنيك أقص الرأي الديجان كصومالي ده كم تلية فيها كم تلية دلك يتوبي أفر إلى بعدين كسع شرر كهير فدران دلك يتوبي مرها وحلقوجو آمينة يفرديا سويل كذا ما سؤال فرح ما سويل أنت أفر تبقول قبل كم حان كده هاي ست أيضا الله حاسوق وني بجرب عيسى دمو ذو كسر بحها هي أنت لقى بصدي وماشي ترى أي سول وين ما سنة غرمك تدخل كده عيسى سو كيسون وين يرمى علمها قيونه اللي حيرمى إبراهيم عثمان سومالي الدجان صدر يصدق قبيل بعد الدجان كسومالي الدجاني مركي لقي ما دو بيشن هذا مجرنا يساي وكسو جيري وقاعدين كمحن كنا مستفك كسو تشيدو والله مبارك الله بعد بحكوجرة بيش عيسى كوجرة ويجوا دول هاد مدحوين كحجين بيلهانجري مدحوين كحجين أي قبل كسيتي لهانجري مواجه هوري مكي ديجان كده قالوا جوز أوبنا السعودية وحقها أنا فرح بعها حتى أو مجرنا ساي ويلا ندمي أنت نقولك أو فرح بنا لقب صدينا وحق إبراهيم عثمان بعه وأصلا وأنا قبل كسيتي كسر جيروي إسماعيل عمر قيل ذلك جيبوتي وعقيب كأنت كاس لبرك عيو وحيو لي معنا وعلم برمس عالم بلغيسية والأضياش اللي يبدت كان اللي محاقونا مصطفى ما مصطفى بكاميرا المقبة تأول شيء يفر بس هذا الشيء يخبره وقاعد مره تمي تمي وقت خرم مرك الله الله هرت وابا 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 هذا كمسي تحت جاي لكن محارب بفكر كود انتي هست كمان تكسر بيبتان وقولش انه ما محي متلان قولش انه محويك متلان هي ايه متلان هرت قولش ما قر حي يباشي بمتلان صور نمك عدورتين انا فرح ماشي وكسر بحي صومع حاجات كسرتها مدد وعلم باتهم مدد مير قباتهم مدد وبهاش عبان كسار باتهم واي يدكو بنا بحيسان حبين تي اقوص رزيد مركا لقاها الله يو ديغان هذا لقاها يسان ايو فدرال كيتوبي مركا لقاها يسان ايو حبين تي اقوص الرئيسة وحا كفر دي آلو فرح با كفر ديو الصومالي لكم تري حبين تلبات الدولة ديغان كوحا كفر دي ابراهيم عثمان با كفر دي حدا وحا مامور مركا دباتو دو كدعش مصطفو كما غنا مدب له وحا مامور ابراهيم عثمان با مامور هي واي النوت حقا الصومالي سان مصطفى مركا ويلشي نمات كهرشان
مدحين ديانك يا ومدحين ديانك لين ما هي مدحونها الدجاج ما حان قريبا ده لا بدر حبنادي أقص الرئيسي بقى ما حان كده أقص الرئيسي ويرش هذا هو كلفه ده مدي فدرال كي يمدي ما حان كده الدجاج كسومالي ده بقى لا بدر ميراده وحكاكو أيام بو أيام حتى فلنت مركل ده دور الدجاج وإبراهيم عثمان وين وين يسوي كهله يمدر كيو كهله يمدر تنين كلقوم مجا عابو ده بيكوس من هذا فرح كهله يمدر وين ندور يا شو ده بقى ليه أروق أردس اسماعيل انه قال له كله قلق وحكته هنا انه كله قلق ولقد ما فيه كوبان بحي مصطفى يبسدي مصطفى دو يبسني ما افر بقوله ويلو ديغاندي سي كسوجيدو يا ماشي مقرس اي وهدي بي كوسم قال يا خدي ما لها افر بقوله ويل او ديغاندي سي كسوجيدو ايو دفاعي كوما دنت ولي بدي واحد ما كوسي درينايه وحاجة جبت مركز عندما صعد ماشي كده قال لهم يجي إن دت كده قال كم قرن يساي أي دابع تري أي قارف ربضة أيجو أي لسه عدين أو أي عفرت أي لسه عدين إن ما قرن يساي أي أنت تري اللي يجين أي ما قرن يساي أيجو أي وريك تدا أي كرك هاي عرين تاسي وحلاه دول قادن كرمها وحول أليسا ها منكم رجل رجل رشيد ورميوس إذا كوجن قف أقل لو وح قرن مسجد كوجن مصطفى كوبا نام بحنا واو مصطفى كانوا يبصرها ما يعرف فرح ما يبصرها ما يروح يبصر إبراهيم عثمان هذا رح يبصر هذا رح يبصر ده وعند قرن إبراهيم عثمان بيبصر عقله هاي نشقة يا الله خير قبل كسيتيو أنا رب أقويها نواليه العقل نواليه ديني وشيت أقوبا نام بحبان نشرتو هذا تصالحها ما خبرنا كسيو ريمو يالي هذا يتحان وكوبا نام بحنا مصطفى حب يقولي ريمو يالي يدر كم حان قرا سيدي داوي يدق الحق يقولي ايه واحد قرتي ما وقلت سببت هاي تاي مصطفى مثلا ميا مصطفى مثلا يو وحويان حبك حزبك الدول الديانك بس فديا ان شاء الله فديا ان شاء الله اسكا كوريا يا فديو معنا بدل لهيد مركا داوم فديا فديا ليمان دي ليمان بها فديو يبرمان كي راس فديا مركا حديبا ايغو ايدان وكو بنان بحينا ومصطفى مغرنيسا كاسمي دوي بهيلبا وايو لما دي كربا خوبين هدا سي وينو مغرنيسا خوبنتي فولينتا اي جوغا لما بدي كره موقت لكن ريسيتي او ماشي فدرالكا وخ لغا غوينيه فده او ماشي دور ديغانكا سومااليدا وخ لغا غوينيه فده حدانا مصطفى كو بنان بحينا لو انت دماده يا حسوتي كلاما وقودك تجيرو هذا الفرق قيليان أنا فرح وش أكتر دي؟ ماشي وحلو قلنا هذا فرح بفرديه. إذا رأس ما هكون بنام بحين ده سيا س سقلا صدور تكون مثل هاي. تعسرت وحويا كرباش كاس وقبل كسيت بكون صعلة. وأه ويجود إلى المقطع عدالة في عنا. ويجود خاست وأنا قرتان. ويجو أيليهم خاست وأنا قرتان مجرنا يعني أنا هكون وش يجيني. تعسرت وحويا و و و وبنام بح أي مصطفى كون بنام بحوي. ما كاسلا له ويجيهم دتكم. مصطفى أدم عارض وهرب لكن إله بعد هذا إنه وش عالدي مصطفى أكون بنام بحنا واي سيد أكون بنام بحي حق أقول له أنا أكون بنام بحربه هو أنقرض تعسرت أنت سكرباش كقبل كسيت هاي أنا وعاتو أنا ينقع حانيسا هاي وحنوصل دع دعينا هدي به كوسم وقول يا هاي بنقيل دع 2.6 billion هذا مليون ما بليون بالدع يتوبي وحي تاغنت ماشي ودو بي تاغنت ماشي ودو مستاغنت هيا ان هورتا بنكغان waxaa dhacay ardada jaamacada ayaa dhacday ee dila yaa dhacay jaamacada dila iyo badna ardada waxa dhacday ee bankigu ee hameenimada xaray ayuu shaaciyay khasaarahaas ka dhashay wuxuu sheegay 2.6 billion bir lacag ah in halkaas lagu dhacay bankiga madaxiisa uu sareeyay wuxuu eeda dul saaray horta wuxuu yiri jaamacada ee dhalinyarada jaamacada yimaartaa shaqaalaha qayb ka mid ah shaqaalaha bankiga ayaa lacagta wada qaatay buuri oo wuxuu xafiday shaqaalaha qayb ka mid ah ayaa fudeyay buuri si kastoo ay tahay waxay cadeynaysaa buuri bankiga la boobay dadka Itoobiyaanka sida ay maartay dhibaatooyinka iyo gaajada haysa iyo dalka oo amniga faraaka si baxyo shaqaalaha dib loo hanjabay ka hor oo ardada qayb ka mid ah oo hanjabeen dhan weyn dilayna waan hubaysanna dad saan u horseegteen oo ardada baa hubaysan ardada baa hubaysan hay oo hanjabays hay ardada lacagta qaadatay saacadan jaari cunmeel dhigay lama hayo hay de 2.6 billion bir baa la qaatay meel la aaday lama garanay ma faana soo dirsatay ma faana lacag loo geeyay ilaa arday jaamac oo xasan lacag arday laakiin sii guriga say ardada ugu suurta gash ama hammiga ugu soo dhacay bangi booban iyo koror kanina haa koror ilaa koror wiil waxa koror wala wala mugti say ugu suurta gash midaas isweydiin baan marka dalka Itoobiya la dhahay ayaa wuxuu yaa qalalaase
wadan burburay oo adduunka laga qarinayo waa haye oo wadan burburay oo adduunka laga qarinayo Ethiopia ayaa lagu arkay xaaladda ka taagana markii Ethiopia xaaladeeda ayaa mar mar ka dambeysa waxyaaba aan Ethiopia looga baran Ethiopia dal waxay ahaan jirtay amnigeedu aad ugu suurteeda ee iska daarayde hay'adaha amniga ayaa ku dhici karnay wax dhacaan oo si toos ah ay xarumada sharci ay u weeraraan ayaa ku dhici karin laakiin ma arday ba dhacaysa oo hadana shaqaalaha hubku qaban isbitaal uu qabanaya shaqaalaha furaalin qasab ku furay koor kamera lagu jibi saas ku kala saas aan dadku qaateen bankiga zero waa zero ay tagay adibaya 2.6 billion oo milyan ahayn waa lacag ay faana haday dhacday ba ay Ethiopia ku qabsan kartaa ba ku qabsan Ethiopia ba lagu gaban kara ha waa lacagti dalka Ethiopia lagu maamulay ha waa gartay ma fahantay marka arintan waxay keenaysaa in Ethiopia uu idimaal maalkiisa wada kale oo si xad dhaaf ah keenaysaa ardayda jaamacadda markii la raadiyay ciidamo farbadan ba lagu daadiyay laba jaamacad ha wax yar ba la soo qabtay ba hay wax yar ba la soo qabtay oo 400 oo afar boqol oo maxay jiraa afar boqol oo kun day afar boqol oo kun oo bir ah yar soo qabta boqol oo bir hayt ee billions wal raadinaya wa 2.6 billions yar raadinaya marka halkaas khasaare weyn ba bankigaas ka dhacay ee maalmihii la dhacayna gabi ahaanba waxa istaagay ee bir iyo wuxu dhan ba laamiga yarka ee shaqayn jiray ayaa xirmay hada jigjiga waa laga dareemay dhaqaalaha waba xirantay ee birta oo joogsiin waqf oo tiri hawl culus ma socda baaritaan waqf hal joojiyo lacag hal isku diray ya koono lagu shubaday hada juujaleer marka halkaas khasaare weyn magarashay Ethiopia inay wadada burburka cagta saartay ayaa mooda Cornelka ayaa mas'uul ka ah karta dhibaatada Ethiopia ka soconaysa wakaas waan garabay wali Ethiopia inuu ku dhex jiraa bal Soomaaliya dib inuu soo noqon doona ee nimankii la oran jiray faana iyo waxa isku qabataa bal nimankii hadii bay ku samaguli la oran jiray ee tiber fayo go'so laftigooda ciidamada farban soo barniga bal si koono uga hadal aniga horta xaaladda yaan ma tahay gooyiga dalka Ethiopia aad iyo aad baa adag tahay haye isbahaysiye waaweyn iyo tabarad ciidan ayaa ka socota gooyiga dalka Ethiopia ee nimankii faaraha horta awood balaaran oo isbahaysiye helen oo aha inay amaan ka helaan Tigray iyo Eritrea oo markii hore ay u taageersanayd yaa horta halkaas gool waaweyn ay ka gaareen Cornelka waxa la leeyahay wuxuu amar ka bixiyaa oo amarkiisa uu ka shaqeeyaa oo sharciyadu ku hirgelayaa adis ababa imaamul gudir daba idulden suwale iyo markii isku shaqeeyay inta kale waa furan dalka intii sakale waa furan saddex magaalo ayaa amarka dawladda uu ka shaqeeyaa oo la hadiraa xarumaha dawladda xafiisyada golayaasha kala duwan wasaaradaha la hadiraa waa adis ababa dir daba jijiga uu ka shaqeeyaa gobolka axmaarada nimanka faarada la dhaho dhulka ay haystaan hadda maalmada shalay waxay shaaciyeen goob tababar dhalinyaro aad ay raadada markii aan fiin 14 jirshan iyo 20 jir ayaa lagu diwaan gelinaya waa ko dhalinyaro laay ku jirta waa ko walaal waa ciidamada faana ee xoreynta dhalinyarada tuulooyin baa laga soo daabulaya ko iyo goobana fog baa laga keenaya xariiqda tababarka loo furaya waa waxa 1 milyan mudan dhalinyara waa ya tababarka furaya saraakiil military Ethiopia tababaras oo kuwa ka goosta oo kuwa ka tagay dawladda yaa xariiqda tababarayo si military loo tababaraya dalka halkaas maraya halkaas dalka Ethiopia maraya gobolka axmaarada wax uu gacan ugu jiro dawladda Ethiopia haba yaraatay ma jiro karta gobolkaas gacanta ayuu ka baxay dawladda Ethiopia oo hawsha hawl la qiyaas karo ma hadda faana waxay tiri dawladdu dawladdiiba horta soo dhaaf weydeen ciidanka dawladda gudoo meel kale ciidanka dawladda lagu waayay duulaan oo faana awl hore aan jirin oo korba gool ay dagaal ka furi jireen cirka laga duqan jiray horta cirka way diideen tan si military soo wajin ko wuxuu yiri lug ma ku difaaci karaa mooyeen cir ma jirto cir ma ba jirtaan cir waxay dhawaan ka qusan dadka xabada ridna ma rayid bay ku dhacdaa wa ko naki rayidka isku dhan rayidka dhex socda hay marka afandarii lugtaana meel ma gaaray awr hore inta diyaarada duqayaan oo tii magaalada ee gabagabeeyay ciidanka dawladda cirka laga soo daadin jiray diyaaradaha laakiin markii ciidanka lugta ay soo dowladka u afleey marka baasha hoosta ka si weyn maxaa hoos ka siya gaar ahaan arko cadaalad special la qabsan kara haye had sabaq in la qabsado waxba kuma ahad maadaama cirki dawladda ku fashilantay dhulkana wax soo socda ka badan hal milyan bar tabar ayaa faana had ya socota Tigray lama qorsho isu saaran ko ee waxay leeyeen mafaana Tigray waa ya lama qorsho kala wata qolo waxay leeyeen war aan suugna baash meesha u dhacdo xamaari oran qolays ay soo kala adkaadeen aan suugna adsaba meesha ku dambaysay aan suugna hadii intay adsaba tagaan adsaba ay ka bilaabato dalku saa ku burburo
تتنال حرنا هنا هدي أكقي قانون فعلاً كده دجالنا لنا تقولوا أروما كلا جيرو إنك أحمر هذا وسجلنا وإنك ينضبط نوب بين السبب نو كلك أحمر حاكس يتزوجون هدي أحمر هنا دجاش كلهم من يقولوا أسكتنا كلهم بجيريا هنا يقولوا نختار بنا شعب أحمر دبكة لا دجالنا مركز السياسة ده كأسكوار رسم هيكل بيت ولا تسوي فريق نمكن تقول مزين تاع كل مدو أفريقيا وجايين يا فوزانجا يو مصر فيك يو جايين يين أدي سوي فريق كل مرايكن كجزء أفريقيا نيكي مايك هام وجايين يين أيام روي فريق هو هذا حقوق الإنسان كروي فريق كل يو إن ترى روي فريق قرر ملك هستا يا فريق مش مدو يوروبا فريق قرأك هستا وحيل لك كل من وجرات تبنجر أعمار قال أقول لكم من وده ورحلك يتوب محل وارتان وحاي تكلم لكم من رحلك يتوب محل وارتان أبي يدور سال رحلك يتوب وحل أول جوان قرأ أول بمير وحاي تاجن تاون هدي للدمية قرأ ذكر أي صفة كنيس أعمار وحاي رحلك يتوب يا هدي أود أود في عنا نرسيو تجاه كان أجوجسان كور أعمار وحاي هن خرطة دولة يتوب محل كلا دجال وحاي كلا دجال أبو كنيس برامج تقولي تقولي هو كوب وإن الجبل كحمارة جبل تاتر لوكاس يعني دولت في الجرينك تكره وعي ليهن أبي السنة بكون جوكر هدور بأبي نجوا رشقة وأنا ورقيت السعلي ما السعلي كرو ما ارتدك سك مو السعلي كرو أبي أحمد كوي نمك وحمو وقشان مو أجلي حكم كوي تان كان ما يسري أوكي ابن من كان إذا ما فرح بدن صوب اللي جاي تكرهه يجو ما ورقيتي راي ربعين دقيقة كقادة قرص على ها تكلم إنه هو حي ربان إني أبي كقادة هوا شيء بقى كرق صور هو اللي معده وربعين ترى فتره هو اللي معده هاي تكلم ركبة وحي لين دقال جهوين بدل لا فرو مدي ودقال عن ورقيتي كفر إنه حمار الله دقال من أنت سوى الله دقال من ما دام رأي وسرع سرين هذا حمار الله أنت سوى الله دقال إنه لا بد ما وانكره كورة وحي لين ولا بد دقال مجد كره الله بد سدينه كورة وحيلة ورمش درك العيلة ولا تسمع عنه. هاي. مركز دلك هني إن لك الدري أي أبلاند. إن لك الدري حل يتوب يوم كلا الدري الحين وإنه قرا وربلو يريد أجبه مرة. هدي كانت إن لك قيامة يتوب ده أساس مصر. قرا فصل الله سينما سو تعد ما تكرر لك يا رب حزب كمينة أما أحمر لك يا رب سو بيوسعون. ورا ما دي باه وبيسن ولما تبدر قدي وقاد. وهذا كله إنسان أتسوى دفاعه يعني أحمر بيجي كده على مينه. إلى هذا حتى أحمر حكيت على مين. وقت إتوبي ورغور السنة هاي إنا يبربر دون تندي إلهي بان كرر جيني ناو إنا يبربرتو لكن بالوحان ربا غالها نقلقو مقا عاوشيدو قوضب ديبه نو دغاني ناو ورقه ندنبه نو ديبه دغاني ناو قوضب كاسوا قوضب وباهم فعلا دير إتوبيا وحي وراعكا موجساي ديارة دهبين كي ديغيسا مساردو عيلاد هاي ديلي قدقيسا اما كدقيسا اي ربوت كام حانقو دا اذا العاد انترنشال اي ربوت كدقيسا ورطا ولاع وين بكم وجوسي هالكا سئينا يهوب يو وحيا بفر بضان هالكا لسنعفسان دونو اي ايتوبيا كوتو ميسا ويان اسكا عدا هيبا قدو كفافهين تيسو حوك فر بضان ما كسو كرديس برنامش كينا دمبي اي اي مقدقان هنا لكي وحان ربعينا بدون استاو سيكولا حسن شيخ محمود اي دستوركي يقرأ البرلمان حكي لك كلام رحية. لو نجح حسنا هو فشل ماي. نجح حسنا إلهي مصيبة زيدين. كو. هذا بلاج يقول عن نجح حسنا. واق. ومد سومالي ده كلهم إلهي كور كان. قرته. نجح حسنا وقت البرنامج السياسي ده وبركة لدورة وقاتل بجري. وها وحنا هم مغرب وحنا هديزين كل يوم فرصة. برنامج وقاتل بجري. وين وقت سومالي ده نجح حلو. ما كا مو حد كوب بدش برنامج كهدوني ده محاكوا لنا. دوني وضع النبضة يو تلال وضع النبضة يس وحاس بيض وكاس برامج كيسي هو بدري بيع سومالي نو سومالي محيط سومالي ما دوني ليش سومالي ليش دوني ليش برامج كيا يا وحوقة وحنا المغرب وحنا هديسين كل يوم وصل يو بدش وحنا صاحب من مكة وايد ود مزيل مالك اللي دوت الشرق يو بقى سحنا تكو سومالي سألنا وادر صابر براي وادر أفرت سنة يسوع عني وادر المارتا حتى الصور دوبي الصور ككبي حسن وحده معي وحسن إنه كتلابس إنه سومالي كسر ديجو حالي دلته هاي ودل ما أنت أدودين حرية قاتي أمامك سنس كفرة قرطة شرعية بضم بسواع استأسون دولة جولادية لا تشن شرعية ما هي دولة جولادية واحد مهم أوفر دي أما أي واحد واحد هو استأجى ما هي واحد دل في السوء ولا رجود وها نبض وها لكن واحد حاجة له
دلكن كوضع الحين وهذا القرار كم إذا جديد وين شقيين بجد وهذا دستور كراك دستور كني وهذا الدولة لو عايش قيال يمد حلوت كذا أيوة أساسا يعني حاس شغل محمد فور ما يجي في الدور وحاد دورتي سومالي يشيسة يا دورتي أو كراس عسير جو يكراس كمون جو أمانته عضين نوع بعيد أسمع ما تليسه أي نك يرد تأيو عضيس حسن لا بصل عري واحد دور شد لا بصل نوع خاله من فانته حسن واحد والربع إنه أصحيو حجاب وجيه تنش الواحد جبلا صنفر أحمد أسك مالك يسون كسر الربع حكت الرسمي أنا اللي وحوي أحمد أسك ويا يا قرقر يلا افتكره كو أسك ويا ريا كو كسمائي كو عسمي كو برنامج حلول واخر اسبايس وحصل له جزء ورجل اسبايس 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 واق وحصل له جزء ورجل واق يعني هو واقر واق واق احمد مدوب على جوجل شد هي واق ما فهمت اي قرقر كذب دني بريان دني يا حبيبي السكين كرته واسبايس حصل له جزء ورجل واق ما فهمت اي حسن وحوره بعد دسور له صحيو اي وله دور شقه في عد الاادي قف يقعد ايا عضين ما فهمت قف يقعد ايا عضين قف يقعد كان داني شيء الواحد حاجه شغال حديد دلك دورشادي كده أي زي فدرال فيري دورشة فدرال هو ده كده عليه حدام برلمان ولا سوح فدرال أو بطل على قصو دورنا يجون يجري حديد برلمان سوين على قصو دورنا يجري برلمان جبل على قصو دورنا يجري حسن أو ما أبقى لي وعايز لك دور دلك حاجة دورش كده دلك دورش كمان عايزه وحين نقول نقول ماشى حلته حلبانة يا دويارته ما لك أنت يا دورش كده تكسر وكر تيجي نقول نبغي هبة جديدة بعد واحد فاهم حبيت جريت حالة تمام وضرب يسوق عليه. كو. وحيد الأضياء ما كان تيمانه. ما استحسنه. سومالي ما كون بيرد حسجة. يبرامج جوية. وحكون أكسن. سومالي نبى ذكون أكسن. أردت بحالة دي سمعي العمر قيلك كذا مبي. أردت لي إنه حسن وحبها مخل نهار والصعود على. واحد زي العمر قيل حافظ يربو هاي استاذ ونن ونن سياش كيلومتر. سياش كيلومتر. يو هاي استاذ مطلع خلنا نسوي سومالي إنت لك بيو هاي استاذ حسن نكاز حافظ يروح هاي استاذ مركز اللي بقى سكريبت عين مرك حسن فيلم بير على وش ما نشق يعني فيلم كذبون وفشل مي بعد ما رك حالي تدوات يسدد حلبان أيها ستوس دي سوفرس أول ما يطلع وحيد أهل مرك عن قيمين تد علمين المدير سووني وحال نوصل بحضي إن أهل دلك هدي دسوق الناس إنه شقين دون ما على الحنة هذي دور هالقلاط، لكن ال وودك خلق يوم ما تلاقي جلين دور، ما تروح على تزوج وين الحكيو، وين الحكي ده، وين بيتنا نسحر قلي، وين جبنا نسحر، وين دول دول نسحر، كفر وين نسحر قلي، نوع بعلا حسن وحس كوتهم، هوا تحقيق الشقين، ما لقي من دحلات كل جاي أفر سرعين، قرار برمجة ويران، والله يبغى حلوانس ويران، بس حسن ربيع دور شوهم، بس أضيف دور، إنا سعد، ها. دلك هدي هالليلة دزوك هاد درجيز الوياي ودورجة فضل على وضم قطن على قبته وقف يعضة وبدها عيسو دورنا تحل بلد فضل على جوب أنا دورجة كده عيسو وضم قطن دورجة قف يعضة كده عيسو وصح لما تدي درم أكيد هدا درجيز الوياي وين وحش الوياي لا كيو هاي مرك حسن هو شو يكون عضك تاعي وحين أبى أنت بقول كبقول إن لا قال عبان دور وأنا لس بلسني أصلا هو عطكم مري ما دام ودسوكم يرجع كقرية حسن إنه مشرح حين وضخ استوى مشرح بس أنا قنيء وصميري حدان كلا عمري شروط كلو حرر ربا إيه إني أنا المشرح اللي يفسح شو صوتها تنيك من جوا أفريقيا من أين جاءت لك هاي بس سجود توحلا أنا واتك وأنا سحل ما أنا كوس شرح لي ميل لكن الزرع حاجات كيس تعيش كيس داي ترى ما مرزني الويديو دوق ما عدم هدي اللي ديرو أنا ودورشك ما جرو إني شقيل واتك ما سمعكم واتك ما حد ودائر وهاي است ميليتري هذا شا الدين ورمات واتك كهر جلني أو تاك تاك تودن تاك إنه هاستاد متعسر وركبت بلادي راح أكح خبر هذا علاش بيها الجار كير ما فهمت شبه لغة أحد كشقين أما كابو كشقين حسروا بدعتوه دورشة كمان عايز بدعتوه حاجة غير عايزة على عزيز دورشة يلاس كمان يكون عايزة أنت ولا عايز يكون عايزة يوم حالا الواحد جزء لو يعني حسروا وقرأوا وقت يا ورد ماضي وضيع حتى يسعيشن جريء باش كفر يسوا سومالي سوون حدك سومالي جزء أما قرتي ويمادن مدحوينة دلكة كهير جلية هاي ده أمنه فلنا يه دلك شرعيسة هير جلين كره دلكة أو إذا ما كفر أو نكي دولة دولة كوري مد حتى حسن الدولة هي أود إذا ما ندكسن بقول لنا دورش عن كقبل جوب لنا وما كقبل سمع لنا وما كقبل أنا وصل وين يه إلى أبو قرص هجوم لكن وحنا قلنا إنه كقبلين وهذا ما لا دي دوره
دلك ولا كلا جينيا صوفا لسندون مرقى وحيستا وحلا وضا حصل وحبك عن كويس باش كتعبا رقى إيمان دونا أيا كيني دونا كره يجيل دونا دوشا قوفي عنا بوتا يجبلا الحب أو قبان دونا إيوه أود عدنا يسني تاسا سولوين يعني أي حسن إنو كلا دريا نواركا هذه الدوماسية هاي دوديال كاسيوح واشده واسوكو انت بدا كفالو دا حرادة ها جيسكا انت ايانو كو قنانا دينا انت اينو ديبدن باوكرم دونا ومدكن ملا مدوحانو دكتا ناسي دايو نبدا قلب